السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چر توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا گپ جنیں، بلے نوارا بندات کنگا ساری اگاں شما مئے چینل چر توار توکا نوک اتگیں گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں و اے نوار ءِ سرا یک لائکی ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوار ءِ ٹائٹل ءَ۔ مئے نوار ءِ ٹائٹل ایں استاد اسلم حسد کہ آئی ءَ وتی ویلیم یعنی کہ البم نمبر 15 شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ تل ملیں بام۔ نوں ما شمارا سرپدی دیں کہ آئی ءِ شاعر کجام اتاں و شعر کجام بوتگاں۔ آئی ءِ سوتیں بیان نقیب و گوں نگرہیں سنجاں۔ شاعر بوتا مجید میجر و طرز بوتا استاد زباد ءِ و دگہ یک سوتے بانوری بو مسک و شاعر بوتا زبیر مختار و طرز بوتا اصغر آدینہ ءِ و دگہ یک سوتے جنے شررنگ تو چیا ہیرے زارے، جنے شررنگ تو چیا زارے۔ شاعر بوتا عبداللہ راہی، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ دگہ یک سوتے من نچاراں نگنداں ترا ہر کجا۔ شاعر بوتا عارف عزیز، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ دگہ یک سوتے آ روچ کدی کئیت بانور بیت سمل۔ طرز بوتا امجد رحیم ءِ، شاعر بوتا امجد رحیم۔ دگہ یک سوتے زمین ءَ گوں درفشاں سماراں۔ شاعر بوتا ارشاد پرواز، طرز بوتا فارسی ءِ۔ دگہ یک سوتے دوست ءِ دلوائی یا نہ دات ہچی۔ شاعر بوتا منظور بسمل، طرز بوتا شاہجان داؤدی ءِ۔ دگہ یک سوتے گوشے آسے کہ تاراں سوچگاہیں۔ شاعر بوتا سلیم ثابت، طرز بوتا اسلم اسد ءِ۔ و دگہ یک سوتے تو نا تئی گم تہنا اوں۔ شاعر بوتا مبارک قاضی، طرز بوتا اصغر آدینہ ءِ۔ و دگہ یک سوتے صد مہر بادل آبات۔ شاعر بوتا نعیم داد، طرز بوتا شاہجان داؤدی ءِ۔ دگہ یک سوتے لاڈے لڈے گوں۔ شاعر بوتا طارق الہی، طرز بوتا نصیب مزار ءِ۔ و ایشی زیمرکار بوتا ظہور خان زیبی، بینجو سروز کمپوز کتا استاد رسول بخش فرید ءَ و ریکارڈسٹ بوتا رضوان راجو، ریکارڈنگ کتگے شاداب اسٹوڈیو ءَ، بتگر بوتا سر و سوج راشد حسن، ردکار سجاد سیال۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد اسلم اسد کہ آئی ءَ وتی ویلیم یعنی کہ البم نمبر 15 شنگ و تالان کتگ بی ایم سی پروڈکشن ءَ، آئی ءِ نام ءَ تلملیں بام۔ اگاں شمارا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں۔ سلامت باتیں۔